وش قال؟ اللهم صل على محمد. اللهم صل وسلم. المساحة قد هلا ملأنا الحين بقفل. يا حزب احزك لك من جاده ومن جات فضليك سبعة جواد، اثنين منها ذي الغاويه ويحزن اسناع ويشوف السواد، واثنين منها في المتهبله الى الوجع في المزيد عاد، واثنين منها في المتسمعه هني في الحنك وهم فيهم كباد. يا مطلق الحزايا في حزرب ابيات من ضيق صدري بالعباد، ابن حسن هو الشاب حمر حمد تسعة الحروف جداد، عذرت حروت وقررت لنا كم نتلبى طلاقش والرداد، قالت وجيع ما باكل، قالت وجيع ما باكل لبعد تلتفت كأنك حمار صدح فرض الولاد، قال يا بتح لك رب سم يوسم في الكبد والسم يقبض معالق الفواد، احنا كما الهيج مع اول بحد ولا رفض لا دبا فيه القراد، قالت والله ما زيد جينا عندكم ان كان لاز شفناكم جداد. بيني وبينك على دور السنة شف الحدابه تبغى مضروب حاد. صح لسانك.